صباح الخير. يلا فقت البارح دازت 15 دقيقة من الفيلم ونعسنا. تفرجنا في كنا بغينا نتفرجوا انابيل ميبل. فقت قبيله هادي المشاش امود يلا فايقين. طيب فقت قبيله شويه كنت كندير مونتاج لواحد فيديو انستغرام اللي غنحط غدا ماشي اليوم، ودابا خاصني نمونطي واحد نمونطي لا فيديو ديال دوما ابري دما. جو سي با لي واش غنديرو مي on veut faire un truc. كنا عوالين ان غيكون il fait beau مي فاش شفت الميتيو مغيمه شويه دونك on sait pas encore. Bon, je vais vous dire, on se retrouve après. Alors la bonne nouvelle c'est que si Siaté sort de nouvelles teintes, ça veut dire que c'est une gamme qui fonctionne et que du coup on aura encore les filles دوزت نهار كامل في الدار في المونتاج دونك جي با تروفي انتريسون نصور لكم مي في العشيه عيطوا لي مي بوت جو بونس انا جايه pour boire un verre في la terrasse et المهم بغيت نقول لكم غاديش نعاود نفلوغ جو بونس هاد السيمانه حتى لا فان دو سيمين. في لا فان دو سيمين جو بونس غادي نمشيو لباري دونك فوالا. Bon, j'ai le supermarché, je vais prendre un truc et je vais vous reprendre après. Qu'est-ce qu'il y a? Là, on regarde les conditions de la voiture, s'il te plaît. Parce que... Ah. Oui, ça en fait Paris en plus. Aujourd'hui que je fais la promotion. C'est pour... Je vois un peu pourquoi on appelle ça qu'on a juste. Ah, t'as vu? T'as compris? Ah ouais, t'as vraiment fait tout ça. Je dis, bon, il n'y a pas de vague du tout. Non, c'est juste qu'il aime 50 plus. Non, c'est vraiment mieux. C'est vraiment, il n'y a pas de vague. Après, on était un peu ennuyés. Ouais, à la fin, moi je me suis ennuyée. Ouais. Une plage sans vague. Ah, c'est mieux. Ouais, mais bon. Oui, on prend, on dépense et après on partage une pizza. Comme vous voulez, moi, il n'y a pas de souci. Moi je paye la pizza. Ok. Mais je choisis quelle. On joue Zimbabwe. Non, Je gagne. Ok. Je sais que je gagne. C'est soit VG, soit règlement. غادي نصايب الماكله. درت دي باتيت سقوه هنا وجدت لا غارنيتور. قطعت بصله ثومه نقيت دي كروفيت وقطعت شويه البرسيل. غنحتاج الحامض اي لا كريم ومن بعد نوريكم لي زيبيس اللي غادي نستعمل. درت هنا زيت بلديه وشويه الزبده. كتشوفوا بزاف باسكو عندي كونتيتي ديال لي بات كثيره ماشي جو مونجي توت سول دونك فوالا. غادي ندير بصيله وثومه يتشحروا. بصيله ثومه و نص حامضه معسره بلس دو زيت دو سيترون. لي كروفيت وشويه ديال البرسيل غنخليهم يتشحروا اي بي عاد نزيد لا كريم. J'ai ajouté la crème entière. Pour les épices, j'ai mis sel, poivre ou un peu de romarin parce que j'ai besoin avec les crevettes. Et du coup, je vais laisser un peu mijoter et radine les pâtes. Et تخلطوا مع la sauce mais pas maintenant. خليها تغلي شويه. البنات دوشت ولبست حوايجي وجيت نسد الفلوغ وبغيت اون طون نهضر معكم حيت طالق فاش خرجنا نورمالمون كنا عوالين عوالين ناخذوا ان فيغ ان كوكتيل ولا ان تروك باغي اي بي نتعشاو عاد ندخلو. مي المهم لو ريستو اللي جلسنا فيه اون بروميير وقعنا فيه واحد لو تروك اللي ما تعرضت ليه صراحه. ملي جيت لفرنسا بزاف البنات كانوا كيسولوني واش عمرك تعرضتي للغاسيزم واش عمرك تعرضتي للغاسيزم. اي كنت كنقول جو سوي شانسوز حيت واقيلا جيت فواحد الريجيون اللي الناس فيها ils sont un peu différents. bref المهم مشينا للغاستو. جيت avec deux amis. واحد فيهم il est indien و la couleur de peau ديالو elle est un peu foncée.
هذاك الغيستو مول فين كنمشي ليه ما عمر ما وقع شي مشكل. اي المهم وصلنا كنساينو لان نورمالمون خاص شي واحد يجي انستالينا في اون طابل. بقينا نساينو ديك الساعه كانت يلاه 8:30. نساينو حتى واحد ما دا فينا. لي سيرفور كيدوزو حدانا حتى واحد ما دا فينا. بون الا فا مشينا جرينا كراسه وجلسنا في اون طابل. بقينا كنساينو تاس واحد ثلث ساعه ويجي واحد لا سيرفوز. ديجا هضرت معنا خايب بزاف. j'ai déjà bossé comme serveuse et je sais comment on traite les clients et je sais que l'excuse اللي عطاتنا elle est bidon. bref قالت لنا شكون جلسكم واش y a quelqu'un qui est venu vous installer. قلنا لها non mais en fait on a attendu pour longtemps mais il y a personne qui est venu nous voir. هي تقول لنا en fait غادي نقول لكم تنوضوا باسكو سمعوا l'excuse اللي عطاتنا à 20h. normalement la plupart ديال les restaurants ils ouvrent les services à 19h. à 20h قالت لك non je vais vous demander de partir حيتاش اليوم كان عندنا الناس بزاف du coup on n'a plus rien à vous servir. ما بقاش عندنا ما بقى عندهم شي حاجه اللي يقدروا نكومونديو. et bon شنو نقول لكم j'étais tellement furax surtout que جاو ناس لان ديك الساعه جلسنا en même temps que d'autres personnes où il était ou كانوا déjà serveurs alors que جلسنا en même temps. bref ça m'a vraiment gâché la soirée. ما عرفتش انا في الاول ما صبرتش راسيزم ولا شي حاجه mais après quand avec l'ami indien il m'a parlé, il m'a dit qu'il a l'habitude de subir ce genre de comportement par rapport à sa couleur de peau. bon ça nous a niqué la soirée. du coup دخلنا كلنا في الدار et puis كل واحد مشى بحالو. bon vraiment باينه فيها طالع لي الدم. ما عرفتش ما غاديش نزيد نطول عليكم. جو voulais juste vous raconter la petite anecdote la petite histoire اللي وقعت لينا. bon جو بونس انا سي بون غادي نمشي نعس. غادي نقول لكم تهلاو فراسكم بزاف ونتلاقاو في لا فيديو جايه ان شاء الله اللي غادي تكون حتى هي غدا. voilà prenez grand soin de vous. bisous. bye bye.